منهنجي محبوب عليه الصلوة والسلام جي روحاني ڪچهري هئي، پوء اتي سائين ڪريمن پڇيو ته هندستان ۾ دين جو ڪم ڪرڻو آهي، ڪنهن کي مقرر ڪيون اتي جي لاء؟ الله وارن عرض ڪيو، سهڻا هندستان جا ماڻهو حسن پرست آهن. حسينن کي چاهيندا ۽ اتي وري اهو راڳ وغيره به گهڻو آ. هاڻي اهڙو ماڻهو مقرر ڪيو جو اهڙو حسين هجي جو ڏسڻ سان هو حيران ٿي وڃن. منهنجي آقا فرمايو، پٽ معين الدين اٿي. سائين اهڙو حسين هو، اٿي بيٺو. فرمايون، ڀلا هن جهڙو به ڪو حسين هوندو؟ فرمايون معين الدين وڃ هندستان ۾ دين جو ڪم ڪر. عرض ڪئي سائين ننگر منهنجي حبيب فرمايو دستگير کان وٺيو وڃ. بادشاهه پير وٽ وڃ اتان ننگر وٺ اسان تو تي نگاهه ڪري ڇڏي آ. حضرت خواجه معين الدين چشتي اجميري رحمة الله عليه جنهن وقت ۾ بغداد شريف پهتا دستگير کي عرض ڪيو سهڻا ننگر کپي. بادشاهه پير ننگر جي ماني گهرائي ان جا چار حصا ڪيا. هڪڙو حصو فرمايون غريب نواز وڃ هندستان ۾ ورهاء. عرض ڪئي سهڻا هي چوٿون حصو هندستان هيڏو سارو. فرمايون پٽ هي ڳالهه ٻڌ هندستان ڀلي ڪيڏو به وڏو هجي ٻيا ماڻهو اٺن ڪلن جي ديڳ لائيندا ڪي ڏهن ڪلن جي ديڳ لائيندا. تون وڃي هندستان ۾ اجمير ۾ سئو سئو مڻ جي ديڳ لاهيندين، پر دستگير جو چوٿون حصو کٽائي ڪونه سگهندين. اڄ اجمير ۾ سئو مڻ جي ديڳ لهي ٿي، هڪڙي 80 مڻ جي ديڳ لهي ٿي. بادشاهه پير فرمايو، قيامت تائين معين الدين تون هليو به ويندين، اسان وارو ننگر قيامت تائين ڪونه کٽندو. جڏهن بادشاهه پير کان سائين موڪلايو، پاڻ فرمايون، معين الدين لاهور وڃجان لاهور. داتا علي هجويري کان به ڪجهه فيض وٺندو وڃجان. سائين خواجه غريب نواز ٿو فرمائي ته جڏهن مان لاهور جي سرزمين تي پهتس، مون کي اهو منظر نظر آيو جيڪو مڪي ۾ ڪعبي ۾ ڏسي آيو هوس. پيارا مسلمان ڀائرو! مٿن کان اچي بيٺو خواجه غريب نواز مٿن کان قل پيو پڙهي. قبر مبارڪ مان آواز آيو معين الدين فيض وٺڻ آيو آهين يا فيض ڏيڻ آيو آهين؟ عرض ڪئي سائين فيض وٺڻ آيو آهيان. سائين فرمايو وٺڻ وارا مٿن کان ڪونه بيهندا آهن، پيران ٿي بيهندا آهن. پاڻ پيرن وارن کان اچي 40 راتيون 40 ڏينهن رهي پيو ترسي پيو. چلو ڪاٽيائين. جڏهن چلو پورو ٿيو پاڻ اٿيا. فقيرن خليفن پڇيو سائين معين الدين اسان جي مرشد ۾ تو ڇا ڏٺو؟ سائين فرمايو مون کي هندستان وڃڻو آ، ٽائيم ڪونهي. هي وڏو دفتر آ، ايترو سمجهي وڃو ته گنج بخشي فيض عالم مظهر نور خدا ناقصان را پير ڪامل ڪاملان را رهنما. سبحان الله. داتا به داتا آهي. اڳي جتي سائين جون مزار آهن، اتان کان راوي دريا گذرندو هو. هاڻي لاهور کي ٽن ڏنل آهي، ٻاهران ٿو گذري. اسان معلومات ڪئي ته هي ڇا؟ چيون ته داتا سائين جڏهن آيا ها ته انهي ڪناري تي، راوي دريا جي ڪناري تي ويٺا ها ۽ ذڪر پئي ڪيون. ڪهڙو؟ يا حبيب يا لطيف ته خواجه خضر عليه السلام آيو، چيائين داتا هي درياء سمنڊ جي حڪومت منهنجي حوالي آ، توهان وڃي ڪو خشڪي وارو پاسو وسايو. حضرت سيد داتا فرمايو، خواجه خضر! تنهنجو راوي درياء ته گهمي سگهي ٿو، پر رسول الله جو ٻچڙو هتان هٽي نه ٿو سگهي. خواجه صاحب فرمايو، سڀاڻي ڏسبو، چي ڏسي ڇڏجان. صبح جو آيا ته سڄو درياء اتان ٽن ڪري ٻاهر وهڻ لڳو. داتا سائين پنهنجي جاء تي رهيو.